تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ الحمدللہ، قبلہ پیر سئیں پوری شان، پوری وجاہت، چمکدے دمکدے نورانی چہرے دے نال سٹیج دی زینت بݨ چکن۔ دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید۔ جیڑھے دوست ادباً، احتراماً، تعظیماً، استقبالاً کھڑے تھئے ہو، برائے مہربانی تشریف رکھو۔ سبحان اللہ۔ ہک دفعہ سئیں ہوراں دا چہرہ ݙیکھ تے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سید آون اکھیں ٹھرن۔ بھائی غلام مصطفیٰ مہروی صاحب مختصر نوکری پیش کرسن۔ نعرہ تکبیر۔ جلدی نال نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ تحقیق۔ نعرہ حیدری۔ نعرہ غوثیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزان محترم، بڑی خوبصورت طریقے نال اڄ دی اے محفل میزبان نے سجائی، بھائی چاچا فیض بخش صاحب، بھائی قاری شہباز صاحب۔ دلی دعا ہے اللہ تعالیٰ اے محفل سجاوݨا اپݨی بلند بارگاہ دے اندر قبول فرماوے۔ سادات کرام، ماشاءاللہ، بھائی قاری بھائی محمد شہزاد بشیر صاحب سوہݨی نقابت کریندے پئے۔ ایویں ݙو شعر میں اپݨی حاضری دے پیش کرنے۔ ہک واری درود شریف پڑھو چا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک سیدی یا محمد رسول اللہ۔ کوئی مدنی یار دا حال ݙیوے، کوئی مدنی یار دا حال ݙیوے۔ اللہ، سبحان اللہ۔ کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے میں گھول ݙیواں۔ میݙے درد فراق دے حال سݨے، ہک ڳالھ مکے ٻئی چول ݙیواں۔ میݙے حال دے حضرت چا بھال کرو، میں درداں دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نی وزن کرن جے میں تول ݙیواں۔ آخری شعر۔ آ سوہݨا اس محفل دے وچ، او تیݙے لکھ احسان منیساں۔ آندا ݙیکھ کے ݙیواں سجدے، اتے بھڄ بھڄ قدم چمیساں۔ انہاں تان کریندیاں سکھیاں کوں اڄ تیݙا حسن ݙکھیساں۔ غلام فریدا سݨ آ جاوے تے میں سر نذرانہ۔ ماشاءاللہ، ارباب ذی وقار، ایویں ہی۔